أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. अल में अली होना चाहिए, लाम का सुकून नहीं होना चाहिए। लिल्लाहि रब्बिल, ये बिल नहीं होना चाहिए, इसमें भी लाम का सुकून नहीं मिलना चाहिए। इस तरह पढ़ना है अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. الرحمن الرحيم. مالك يوم الدين. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم. صراط الذين أنعمت عليهم. इसमें स्वाद का ख्याल रखना है। सिरात वल्लज़ीन और अनअमता में याद रखना है कि नून ये इस पर जो सुकून है ये हिलना नहीं चाहिए। अनअमता नहीं होना चाहिए। अनअमता सिरात वल्लज़ीन अनअमत अलैहिम। صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. غير المغضوب عليهم ولا الضالين. آمين. آمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله من الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم. اهدنا الصراط المستقيم.
صلوا على الحبيب صلى الله تعالى على محمد صلى الله تعالى عليه وآله وسلم.